سائلة تقول أنا السيدة سوسو، السيدة سوسو تقول زوجي الأستاذ المرموق، زوجي الأستاذ المرموق كثير التفشاش، كثير التفشاش، ومن حقه يتفشش أو في داره على ما يتفشش، الله يهديك يا أختي. كثير التفشاش بعد رجوعه من العمل، ها خدام الله يبارك وأستاذ مرموق، علاه ما يتفشش. تقول لا يعمل شيئا يريدني أن أخدمه. ما لا واش جيتي ديري عنده؟ علاه زوجتي به؟ جيتي باش تخدميه، هذه عادي باينة. مين جيتي انت يا سوسو؟ لا حول ولا قوة إلا بالله. تقول زوجي الأستاذ المرموق كثير التفشاش بعد رجوعه من العمل لا يعمل شيئا يريدني أن أخدمه في كل شيء وهو يتكسل، يتكسل، عنده حق يتكسل ونصع ربي وبارك الله فيك أيها الأستاذ المرموق، راني معاك. لا يساعدني في تنظيف الأطفال، لا لا، يزيد يدير لهم الحفاظات. واش خدمتك أنت؟ هو خدمته خدمها. ها راكي تقولي بعد رجوعه من العمل راح خدم نهار كامل هو واقف باش جاب لك الخبزة، لا يزيد ينقي لك ولادك. الله يهديك، الله يهديك، هذه بلية نزلت بهذا الرجل. وهو يتكسل لا يساعدني في تنظيف الأطفال ولا في طبخ، لا لا يزيد يطيب لك مليح، ولا في ترتيب البيت. انصحه يا سيدي، علم سيدي أنه من متتبع دروسك. لا حول ولا قوة إلا بالله. هذا الأستاذ المرموق كما سماته مرته، أنا أطلب من كل الطلبة في الجامعات وكل الطلبة في الثانويات وكل المتمدرسين في المتوسطات والابتدائي أبحتوا عليه. لي صابنا هذا الأستاذ المرموق يقول له قال لك الشيخ شمس الدين الجزائري أنت على حق، أنت على حق، وتفشش في دارك، واللي ما يتفشش في داره وين يتفشش؟ على بيع رجال هربوا من ديورهم للقهاوي وللملاهي وللشوارع، يدخل داره على 12 ساعة الليل بسبب مرا كيما هادي، بسبب سوسو هادي، بسببك انتي. هذا أستاذ شريف خدام راجل يجيب خبزته بالحلال، يروح يعلم نهار كامل هو واقف باش يجيب لك القفة يعمرها لك يحطها لك قدام رجليك. ماشي راجل، لا ماهوش عاجبك زعما تبعتي للشيخ المفتي خاطر يتبع الدروس نتاعي. واش راك تسناي نقول له؟ نقول له كي تجي من الخدمة روح خدم مساحة الدار، كي تجي من الخدمة قبض النشاف، هكذا نقول له. هذه أشياء يفعلها الرجل إذا شاء، إذا حب. هو في داره مع مرته، واحد ما سأله حب ينقي البطاطا، ولكن تي تجعليها علامة باللي هذا ماهوش إنسان صالح، وعلامة باللي واش راكي ديري انت في الدار. إذا ولا راجل هو اللي ينقي لك ويبدل لك الحفاظة تاع الأطفال وهو اللي يطيب لك، مالا علاه جيتي؟ واش جيتي ديري؟ قعدي في دار باباك. راني معاك يا أستاذ المرموق، وانت صح أستاذ مرموق وأنا نستعرب بك، وانت راجل ليلة سردوك ولا عم جاجة.